السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے سارے دوستیں دی؟ اللہ مولا سارے دوستیں کوں سلامت رکھے۔ میں تہاݙا اپݨا پیارا بھرا فیض رسول کھوکھر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل گجرات والا کھوکھر۔ ویورز، اڄ آئے ودے ہیں ہیڈ تونسہ بیراج دے اتے ود فیملی، ود دوست ہن کافی سارے۔ تے اساں آئے ودے ہیں گھمݨ پھرݨ، تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ ایں ٹائم دریا اپݨی روانی وچ رکیا ہویا ہے۔ جیڑھے درے ہن ہیڈ they, تہاکوں کیمرہ مین ݙکھیسی کہ درے رکے ہوئے ہن اور لائٹاں بڑا ہی وی آئی پی منظر پیش کریندے پئے ہن ایں ٹائم۔ اور ایں ٹائم تہاکوں ݙکھیندے پئے کہ مچھلی والے جیڑھے کہ مچھلی فروش ہن، او وی ہن، کافی سارے ہن اور ہر کہیں دی روزی لڳی پئی ہے ماشاءاللہ۔ اور ویور سبسکرائب کریسو، لائک کریسو تے شیئر کریسو سارے دوستیں کوں۔ ویورز، اے ایں ٹائم ہیڈ تونسہ بیراج دا منظر ݙیہدے پئے ہوسو کہ کتنا ہی پیارا منظر ہے۔ سورج غروب تھی چکے تے ماشاءاللہ سارے دوست وی لاہور توں آئے ہوئے ہن ماشاءاللہ۔ تے شیراں کوٹ توں بھائی ہݨ ساکوں ݙٹھے نے، ساکوں ملݨ آ ڳئے ہن۔ دوست مکمل ویڈیو ݙیہدن تے تمام ساݙے ویور کوں ریکویسٹ ہے، لہذا اساں ٻہوں محنت کریندے ہیں۔ فیض بھائی ہوݨی گجرات والا کھوکھر ٻہوں محنت کریندے، تہاݙے واسطے ویڈیو بݨیندے نویں توں نویں۔ لہذا معذرت نال آہدے ہیں، سبسکرائب کرو، شیئر کرو ساری ویڈیو۔ اچھا ویورز، ڳالھ ہے ایویں کہ اے جیڑھے دوست آئے کھڑن نا، انہیں دی اے ٹک ٹاک I D, سارے دوستیں نے ساݙے ریفرنس نال انہیں کوں فالو کرݨے ٹک ٹاک تے اور تلے کمنٹس وی کرݨے۔ بھائی جان، اپݨی I D ݙسیسو، کیا I D تہاݙی؟ شائنی 636 یوزر نیم۔ گڈ۔ تہاݙی بھائی جان کیا I D ہے؟ جٹ 210 7۔ جٹ 210 7۔ شکریہ بھائی جان، انشاءاللہ تہاکوں سارے ویورز فالو وی کریسن اور شیئر وی کریسن انشاءاللہ۔ ویورز، ݙیہدے پئے ہوسو کہ مچھلی تیار تھیندی پئی ہے، مچھلی the order کیتا سے استاد ہوݨی، ماشاءاللہ ٻہوں ہی اچھی مچھی بݨیندن۔ ہیڈ تونسہ بیراج دے اتے اے مچھی کوں مسالہ لڳا پئے۔ ݙیہدے پئے ہوسو مچھلی تیار تھیندی پئی ہے۔ اے جی New Raja Fish Point and Drink Corner، استاد الطاف صاحب ہوݨی جنہاں دی اتھاں ٻہوں ہی لذیذ مچھی ہے۔ ماشاءاللہ جی، استاد وی اچھے کوآپریٹو بندے ہن۔ ویورز، تہاکوں اساں گھن ڄلدے پئے ہݨ ہیڈ تونسہ بیراج دے بالکل ہی نزدیک، اور تہاکوں ݙکھیندے ہیں کہ پاݨی the flow کیویں رکیا ہویا ہے اور کیا نظام ہے پاݨی دا اتھاں۔ ماشاءاللہ ٻہوں ہی پیارا ویو ہے۔ روح تاں آہدے بندہ اتے چلا ونڄے، لیکن اتے ونڄݨ نہیں ݙیندے۔ ساݙے کیمرہ مین تہاکوں ݙکھیسن، ماشاءاللہ ٻہوں ہی اچھا ویو ہے ایں ٹائم، نائٹ ویو۔ اتھوں ݙیہدے پئے ہوسو کہ کینال نکلدے پئے ہن، مختلف کینال ہن ہیڈ تونسہ بیراج دے اتوں۔ ݙیہدے پئے ہوسو، میں تہاکوں خود ݙکھینا ایں ٹائم۔ ویورز، اے گیج میٹر ݙیہدے پئے وے سئیں۔ اے ݙیہدے پئے وے سئیں، اے گیٹ ہن، اور جیڑھے ایندے مین گیٹ ہن ہیڈ دے، او اے ہن۔ اے پتہ نہیں تقریباً کوئی 120 گیٹ ہن ماشاءاللہ نال۔ تے اساں تاں حالی تک اتے ونڄݨ دی اجازت کائنی، نہ تاں اتے ڄل کے وی ݙکھاؤں ہا کہ کیا پوزیشن ہے۔ تو روڈ دی ݙوجھی سائیڈ ݙکھینے ہیں کہ ݙوجھی سائیڈ دے اتوں جیڑھا پاݨی نکلدا پئے نا جیڑھی سائیڈ توں، او تہاکوں ݙکھینے آ کے۔ اے ݙیکھو جی، حالی تک پاݨی ݙو نے بند کر ݙتے، ایں سائیڈ توں پاݨی the flow تھیندے تے ٻاہروں ویندے۔ اے مظفر گڑھ کینال، ݙو نہراں ویندیاں پئن، ہک ہے تھل تے ہک ہے مظفر گڑھ کینال۔ بھائی ابرار ساݙے نال ہن ماشاءاللہ سئیں۔ سنگت، ٻہوں محنت کریندے ہیں، ٻہوں محنت، لہذا ریکویسٹ ہے ساکوں فالو کرو، شیئر کرو، تاکہ اساں اپݨے دوستاں واسطے ہر آئی دی وار دلچسپ اچھی توں اچھی ویڈیو گھن کے آؤں، تاکہ ساکوں سپورٹ کریسو، ساکوں مزہ ہی آسی۔ انہاں نال اساں اپݨے دوستاں کوں وی کافی اڳتے گھن کے ڄلسوں اور ڈیلی دلچسپ انشاءاللہ ویڈیو ݙکھیسوں۔ اچھا ویورز، ڄلدے پئے ہیں واپس، ہݨ مچھی تیار تھی ڳئی، ڄل کے مچھی کھانے ہیں۔ دوست کافی پھر فوٹوگرافی وی کریندے پئے ماشاءاللہ نال۔ ڄلدے ہیں اپݨے نیکسٹ سائیڈ دے اتے، جتھاں اپݨے چھوٹے ننھے منے دوست تے اپݨے ٻال ٻیٹھے ہن، اوں سائیڈ تے ڄلدے ہیں، ڄل کے مچھی کھانے ہیں۔ ݙینہہ ہوندا تاں نظارہ، کافی دیر دے آئے ودے ہیں، لیکن یاد نہیں آیا کہ ویڈیو اوں ٹائم دی بݨیندے۔ اساں آ ڳئے ہیں جی اپݨے گݙیں طرف، جیندے نال سارے دوست وغیرہ ٻیٹھے ہن تے ہک گݙی تھیں سئیں ݙیہدے پئے ہوسو، اور میݙی اپݨی گݙی ہک کھڑی ہے۔ ݙیہدے پئے ساݙی فش پہنچ چکی ہے کہ سارے دوست اے نہ ہووے کہ کھا ونڄن۔ پہنچدے ہیں اپݨے دوستیں دی طرف اور فش کھانے ہیں، انشاءاللہ ملدے ہیں۔ ساݙی فش آ ڳئی ہے سئیں، ݙیہدے پئے ہوسو اساں مچھی کھانے ہیں اور ملدے ہیں۔ ابرار بھائی روٹی وی چا آئن۔ تے میݙا بیٹا ݙیہدے پئے ہو، اے وی آیا کھڑے، بابا فش کھاوݨ آیا کھڑے۔ نکلدے پئے واپس اپݨے گھر دو۔ فش پوائنٹ دی مچھی کھادی زور، بہت اچھی مچھی ہے۔ ٹھیک ہے جی، گڈ بائے، اللہ حافظ۔